السلام عليكم ورحمة الله وبركاته. صباح نيس، صباح الخير، صباح الوردي، صباح النور. حلو جوتها ونكسن أدوان دين سلام يا الله لا قرح بدن أفسح نقصن حلوات ركتنا وملاينا مضحي حنونا والله بلا بدن علي تبعت إذا حوات الرق عمل إنا الضمر إيه يستمجي علي وحنجارة هاي ina inta dumar dhageysana araggiigaas iska sheekaysto, iska qaraxaysto, laakiin dumarku kaa daba gegeynayaan. Marka aad ba mahadsantihiin. Horta midda labaad waxa waaye channelka Protest subscribe, like, share ku qabto, like waxay naga caawinaysaa fiidiyogan meel dheer gaaro oo la ii soo duceeyo. waxaa jira commenti ku dhigleyaal badan oo aniga iyo Rashi Xaliim oo dhahayo gabadha oo ka hadalsiineysa sida PF aga camal maxayd u wareysaneysaa meeshaan. Haddii qof kusoo fariisto su-aad kasta waa la weydiinayaa oo munaasab ah, su-aalo munaasab ahayn qofna lama weydiinayo. Walaasheena dhibka alla ka qaado, ma ahan waa cabsanay gabar yarta waa kana war xasil ma jiraan. Cid cabsanayso iyo cid baalkeenistoona ma jirto. Waxa laga cabsada Ilaahay un waaye. Gabadhaana wax ka hadlaysanaaba iskayar hooyadeed iyo aabeheed wadanku joogaan alxamdulilah. Maxaad ka socdashay, maxaa u kaniisay, maxaa u keerisay dadka idinka afka waxaa ka gelisaan farta, kabacdina waxaad tiraahdaa maxaa ku socdashayn. Anyway, aniga inta wanaagsan sheegaya oo iyaduna soo dacsaneyn soo dacsi inta kumti kuriglaash. Aniga mar hore aan u bixiyeyna muhiim ima ah kuwaasi, muhiim waxa ii ah inta wanaagsan gabadha walaashii soo dacsi inta aniga ii soo dacsa. Aad baad mahadsan tihiin. Waa xafso oo dee xilligan afartii barhameynimo meeshan qor fadhido rabto inay baxdo garabtana ilaaha og xilliga la imaanayo. Xilligii aan imaado insha allah biidni illahi alkariim haddii caafimaad ku imaado. Waxaan rajeynaa maanta bowsaha ama break waqtiyadaas inaan isku dayo inaan cabdiraxmaan howlgiisa xaliyo, aan waco socialka, aan waco faamilka haystana email aan u diray xali hameynimaa u diray ilaali hada waqtiga kale subaxiiba arki doontaane ulaa ma gasheen mise waa joogtaan. Markaad already waxawaaye 10:00 iyo 10 daqiiqo 10:20 xoogaa subaxnimo waaye 10 kuma 10 oo 4 saac subaxnimo, 4 habeennimo iyo xoogaa waaye. Marka 4 habeennimo iyo xoogaa ayaga ma soo jeedaan dabcan kule, laakiin 5 iyo wax marka loo gaaro way soo jeedaan. Anigana 5:05 guri inaan ka baxaa rabaa. Dan marka waan arkaya emailka hooyadan ay soo qorto igu soo jawaabto. Haddii urlaabi aadaanay dhaxda urlaabkii aadnay intii waa kasa oo cabdiraxmaan 2 asbuucood malama arkaayo. Haddii ay tiraahdo weli waan joognaana, waxaan codsanayaa in ay iyada laftirkeedu waanay waqtiga fiirisaa. Marka iyada waqti hesho unbaa cabdiraxmaan i keenayaa. Marka ani laftigii cudurdaarna sameyn waaye sababtoo ah maalinka jimcada unbaan hore usoo baxayaa oo 2 duhurnimo soo baxayaa. Marka maalinka jimcada 4 unaan la kulmaan isku dayi doona insha allah biidnillahi alkariim. Maalinta jimcada waa maalin ciid ah, waa ciida islaamka. Aniga ahaana waan kasii jeclahay maalmaha kale oo ilaahay, inkastoo maalmaha maalmo ilaahay ay yihiin. Waa maalinkii wiilkayga cabdixaafid dhashay, maalin jimcaba ahayd. Cabdiraxmaan laftirkiisu maalin khamiis ayuu dhashay. Waa maalin aad u jeclaa iyadana. Anigeyga cabdishakuurna hameyna xaaluu dhashay laftigeeda aad un jeclahay. Maasha allah tabaarakallah, maalma ilaahay waan jeclahay. Maalinta khamiista marka si gooniya ii taabataa waa maalintii labadeeda wiila iga qaaday cabdixaafid iyo cabdishakuur. Waa maalinka cabdiraxmaan la iga qaaday, cabdiraxmaan ii dhashay laygana qaaday. Waa maalinka cabdiraxmaan isbitaalka lagala baxay markii aan dhalay.
بعد اسبتال كتير لقي حوغا وحنوسن عبارة كجيري بلي حوغا اسبتال كلا بحا خميستو ومالنكي نيجاتيف كوري لو يقول بلا بخميستو مركي خميست ويد معانا ايسو اوريان دون ستاكس انا ايسو اوريان ويد معانا عيدنا اللجو وطنك لكن دون ستاكس ومالنكي ان مالمها الهي وكوتش مال ما انا كوتش على مال ما الي كم تاي نقول ما نك استبجع صوت ساكت وسنين سنين مركي تاي وحنا اخبار هلي تليفون كاغ على صدره ايميل على صدره ورقه دي بوست ده كو صور على هوي المهم مقيم متاه سبت دي احد كربو يولول يفكر بابر كندر جي فيسه صبح سنين الهي مكود لي فرحت أم بدك قاعد صوت صبح سنين تا وحن بلوسو شيء أما شر أم بلوسو شيء أم خير أم بلوسو شيء أنا مرك شر كن لوسو شيء خير أم بك ديجنا صوت ضد السلام أنا هاي مرك لغدا معنو جاي حنوسان أما نيجاتيف أقوتي أما مرقدان أقوتي أما عنو جاي ما أنت ما أركيسي لكن تقول كذا إنه لما كريسي ده تطلب رجع على السنة أتوكيت على ذي لا رب الرحمن أولادي دي السؤال إذا كانت هذا كجرانك هذا الخيانة تكو سيداري انت اجعل حبك عندك حياة قبل أخرى حسب بذن قبل هناك سنة اجعل مركز تو كو إلى صحيريرو ومريكين ك إنجليز كمركز إجوان كبرا بايو إنجليز كجوكت أدمن ومها تحنايا وقت يدا قالي يأه ويهمين هوري إلى قادتي مدرير أنا وذا حد ليني أحاول بذن يأمور بذن أقول ذا هذني هذا أما سنتا بايو اثنين بقول كيو بقول شكرا تحواي ألم كي أنكو حيري تليفون كيغا تحواي ألم كي أن تليفون كي أنكو حيري صوتها طبعاً كي همين نمو حوالي أفر ستي همين نمو يسطن تلو دقيقة طبعاً راح انك أصد تحذي يوح انت وقوق بيسنس انت استيار نس انت عندها ديار سنس انت حاق ديار سنس واختي قاعدة نسا انت اني كل بدين صوت وضايا كي بعد نمو كسر خويا أبق إيقاده يسوت عيه مركة وده استداري السوم يا ربي الرحمن ويشي لك عند هذا يسر علي anyway قرت مركز تلاني وقتها قف كستعفي علي مساحة ويقول كان كومنتي يقول بعافي علي مساحة ويقول كان وطن كي يقول لي بقى عمرك يقصر بحورتي ده عم واحد بيجي كرين أو قدا شيء ده واحد بيقول عافي علي مساحة ويقول الصوت أه حورتي ده واحد ما تدهين حورتي ده دي واحد كده هي الجواب بينا قصينا عرقيا بقى إن واحد كده أنكو ليه العاية لقيا بقى مرك ما دابا ظهر تيد وحبا كده هنين با ظن كده هنين عفي عليهم السابح كذا شيء ده حقا تلات عفي سيكوت هاي كو محيهة أنو أجوبين وحي ربان الشيغان عفي عليهم السابح كو كومنتي ده يقول لبا عفي عليهم السابح كون إيميل إيسو دري أسمسي ده أو أني أسكت ده يايو إني إي باركيان إي هنجبان أم واحي سميان وليبا ايغو اسمسك اي سو ديران حتنا كومنتي غو حربا سو قرايا ان وشكل ايا نقطة راح الان غو حرانا وجد دو كومنتين كسررتي دلو دا كتابة صارن شكل استرس الان كمين كلي الحمد لله وذي معان إلهي حفتي يا أبهي وسد دارين أفريت وانكي بوقلك وحيرة دريمو قلقي جيف كسلقي يا لولاي فريقي أنا كنت كذو إن طن إيو قبطو بان إيو قبط ما حتى مجالي قلقي جيف أنا كنت كذو إن جعل صوتو مشو وشرك بغن قبل إسلام كأ مركز اشترس مجرو اشترس نيم هاي اشترس نيلانك مانقر اشترس دوي هاي مش خصان هين أفرتي هميني ما يبر أديك فيديو ما قوصة دو بنهين أنا بشي قوصة على شنتي شندق غربين على الباب كبحو مركا حسنو دسكتا
إدير جري وحشاد أنا هاي يسو دعي حتى دا أني إحستيس إس أوكي أني وإحست كرتا أني وحرجة يشي كرتا أني أنا نقضي قف أو بنانك وركيس كيانا وأفاريس بنانك كيانا صوت إنت الله آموس لها وحنولي عقودة أنك قادرة إنا هدلو أنا إفي عنت عفنات يوفي عنت إنكستاني سكرتيست أهيستو مانتا دا وحير تريمو أما بشي أن دور مرتو وأنا ما تدعو حير دري ما سكو جيستو وطوغو إسكو في عنتاي أفصو مالي أو حاجو شي جين كرتي مجرتو أفصو مالي تاو علي هلو أترهلو هلو ليبكاسي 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 إيه سم مجر أفصو مالي أوت كوني في سيسي أوت إيه كرتو يعني وكاو رمايا ريوكو بأينايا إن لكن ناك سكو جيستي إيه وتجيسا وورمي وحيد بات قود عداي حنوك أسبوع عام في قود عاي بحدري ميسي شقد سيدي قو أهيد هول هذا سيدي يكون يمهيو غنم تكام سوشال كام إما ألف قول صودق مين وحيو دان أو صود عديني أكتي هذا كبعدي ما عتو تجيسا هذا نفستي مرنسا وينيس مرنسا وهدس انت سقف صومالي أو شيء كرتي تونا مجرتون هو ده معانا أمبط عبارة هذي وتكون فيسي هو معانا أدبا أم هاد علينا سيدا مركز تهو إيفا هانتد سيدا مركز تهو إيفا دلقالتد سيدا مركز تهو إيوا نسيد سيدا مركز تهو إيلا شاكي سفيد أيلا في أنقلاي هاي سيدا وكالي أبطاي أمي شكا مغنين أدبا معانا دون كذا كجارة هاي أدبا نسلام أصحابي وصيبا حايا يسودو حايا بلانتين وحوايا إن مانتا إن مراتك عبد الرحمن صورة ما يدون إن شاء الله يزودوا إيه يزودوا إيه إن شاء الله بإذن الله الكريم.